اے ریڈیو زرگوات ایں۔ مردم چی گوشاں؟ نبشتہ کار وہاب مجید، من سمین ارمان۔ مئے چاگرد ءَ بنی آدم ءِ تیوگیں زند ہمے گپ ءَ گوزی کہ مردم چی گوشاں۔ آ وت چی گوشی، چی ماری، چی پگر کاں، اینچو ارزشت نہ داری۔ پدمنتگ ءُ اسٹیریوٹائپس چاگرداں چکے ودی بوگ ءَ بگر داں قبر ءَ آئی ءَ چی وڑیں زندے گوازینگ لوٹی، آئی زند ءُ آئی پگر ءِ پیسلہاں آئی کہول ءُ چاگرد ءِ مردم کناں۔ آئی پیسلہاں گوں وشحالیں زندے ءِ واجہ یا بانک بی یا وتی تیوگیں زند ءَ بندیگ بی، ایشی ءَ آ بزانت ءُ آئی ءِ بہت۔ چک ءَ چی وانگ لوٹی، چی کار کنگ لوٹی، کجا سیر کنگ لوٹی، ایشی ءِ پیسلہ ءَ آئی ءِ مات ءُ پت ءُ کہول کاں۔ مئے چاگرد ءَ جنین چک 16 سال ءُ بچک 18 سالے کہ بی، گڑا سیاد ءُ وارث ءُ میتگ ءُ بازار ءِ مردم مات ءُ پتاں ہر روچ جست کناں، چک دشتار کتا، کدی سیر بی؟ ہمساہگ ءُ چاگرد ءَ بل، مات ءُ پتانی ہم کوشست بی کہ نی چک ءَ وانگ بس ایں، نی زوت آئی ءِ دست ہنی کنگ بہ باں۔ چک ءِ سیر ءُ نوکری ءِ پیسلہ کنگ وتی جاگہ ءَ، آہاں چے وڑیں گد گورا کنگی ایں، کجام عمر ءَ کندگ ءِ اجازت ایں، کجام عمر ءَ عیب ایں، کجام عمر ءَ ریش ءُ بروت ساہگی ءُ کجام عمر ءَ دارگی آں، ایشی ءِ پیسلہ ءَ ہم چاگرد کن۔ دلچسپیں گپ اش انت کہ باز براں واک ءُ جوگنگ ءِ وہد ءَ مردم ترا انچوش چاراں کہ گوشئے زاناں تو اے زمین ءِ مردم نہ ئے، تو مریخ ءَ چہ اتکگ ئے۔ مئے چاگرد ءَ ہر کار ءِ یک ہاسیں دائرہ یے اڈ داتہ، چرے دائرہ ءَ درآہگ قابل گردن زنی ایں۔ اگاں ما وتی زند ءَ ہورت بچاریں، مئے چاگرد ءَ انساناں وتی زند ءِ گوازینگ ءِ اختیار نیست۔ مئے تیوگیں زند دگرانی گپ ءُ بے پائدگیں رسمانی مطابق ءَ گوزی کہ چراہاں انسان قدرت ءِ داتگیں وتی صلاحیت ءُ قابلیت ءَ کارمرز کت نہ کن ءُ پریشان ءُ بے سوبیں انسانے بیت ءُ اے کوڑہیں دنیا ءَ یلہ کنت ءُ روت۔ من وت چی لوٹاں؟ منی تب ءُ شوق چی آں؟ منی ضرورت چی آں؟ منی پگر ءُ رجحان کجام نیما ایں؟ من وتی زند ءَ چے وڑ بہ گوازیناں؟ اے جستانی اجازت نیست۔ گو کہ ریاست ءُ آئین ءَ ہر بالغیں جنین ءُ مردین آدماں اے حق داتہ کہ وتی زند ءِ پیسلہاں وت کت بکن۔ بلے انسان اے گپ ءَ لپرزگ ایں کہ اگاں آ چش بکن، گڑا مہلوک آئی ءِ سوشل بائیکاٹ کن۔ پٹ ءُ پولی زانتکارانی گوشگ ایں کہ مئے چاگرد ءِ بازیں کوہنیں ءُ ترندیں رسماں مئے مہلوک نفسیاتی نادراہ جوڑ کتہ۔ آ دگہ گپے کہ لوگانی اڑ ءُ جنجال رپورٹ نہ باں کہ اے مئے چاگرد ءَ عیبے زانگ بی۔ اے گپ ہم راست ایں کہ ہر مات ءُ پت، کہول ءِ مستریں مردم وتی چک ءُ کستر پادانی وشی ءَ لوٹاں۔ آ وتی کستریناں سر ءُ سوج کننت ءُ کدی نہ لوٹاں کہ آہانی چک ءُ پسائندگ وتی زند ءِ اڑ ءُ جنجالانی آماچ بہ باں۔ بلے آہاں اے ہم سرپد بیگی ایں کہ آ وتی سرگوست ءُ پنت ءُ نصیحتاں وتی کستر پاداں بگوشاں، بلے زند ءِ مزنیں پیسلہانی کنگ ءِ اختیار آ وتی جنک ءُ بچک ءَ بدیاں۔ پرچا کہ زند ہماہاں گوازینگی ایں ءُ زند ءِ سرد ءُ گرم ءِ دیمپان ہماہاں بئیگی ایں۔ ہر انسان آزات پیداک بیتہ۔ قدرت ءَ ہر انسان ءِ جسم، دماغ، طبیعت، تب ءُ شوق گستا ءُ جتا کتگاں۔ آہانی میان ءَ انڈیویژول ڈفرنس پیداک کتہ ءُ ہمے انفرادی تپاوت ءُ پرکا گوں ہر انسان وتی ہاسیں صلاحیتاں گوں دیمروئی کن۔ زانتکار گوشاں انسان ہما وہدا یک وشحالیں ءُ کامیاتیں زندے گوازینت کن ءُ وتی کہول ءُ چاگرد ءِ مردماں نپ ءُ پائدگ دات کن کہ آئی ءَ سول لبرٹی ءِ قانونی حق دیگ بہ باں۔ آئی ءَ وتی زند ءِ مزنیں پیسلہ چوشکہ وانگ ءِ فیلڈ، نوکری یا وتی کار، سیر ءُ ایدگہ پیسلہانی حق دیگ بہ باں۔ گوشگ مرچی ہم ہمے بی کہ مئے آئین ءُ قانون ءِ ردا درائیں مہلوک ءَ اے حق دیگ بیتگاں، بلے راستیں اش کہ اے حق ایوک ءَ قانون ءِ کتابانی تہا آں۔ چک ءِ اے حق انگت ءَ کہول ءُ چاگرد ءِ مردماں گون آں۔ مئے ملک ءِ جنگل ءُ دیہاتاں یلہ کن، شہرانی تہا ہم بازیں جاہاں ترا انسان ءِ چاگردی ءُ سول حقانی پامالی گندگ ءَ کیت۔ تنا وہدی کہ مئے چاگرد دومی انسان ءِ زند ءِ پیسلہانی تہا وتی دزمانجنی ءَ یلہ نہ کن، آ وہدا تاں انسان وتی صلاحیت ءُ لائقی ءَ چہ پائدگ چست کت نہ کن ءُ پر آئی ءَ وشیں زند ءِ گوازینگ وابے بی۔ خلیل جبران وتی مشہوریں نظمے تہا گوشی کہ شمئے چک شمئے چک نہ آں، شما وتی چکاں مہر دات کن ئے، آہاں لوگانی تہا داشت کن ئے، بلے آہانی پگر ءُ روحاں بندیگ کت نہ کن ئے۔ شما آہاں وتی وڑ کت نہ کن ئے، پرچا کہ آ یک جتائیں زند ءُ پگرے ءِ مالک آں ءُ بنی آدم ءِ زند ءُ پگر ہر وہد دیما روان ایں، آ پشتا ہچبر نہ روت۔